زايدي مسجن سلام طنا عليكم يمسكم تفعل زيانة سبورت وشتعدن وصان حيزة غريبة لخب كاندو قدم بشكليتا تور تجراي بانك وقاقنز تمتيخون اب ربع مدرخ قدم بشكليتا تور تجراي بشكليتين ياتسقي كحساي كاب غانتا مسفن اندستريال انجينيرنج تعويت الله كاب عبي عدين ابكتما مغلا 100 كيلومتر شفنا برتو انحن حستغبر اللي نيرو قبر እግዚአብሔር ታደለ ተወሰخلو بمخنيات علم لخ مع تدق انسو مارتش ايتي كايدا بزلو ودر بشكلتا تور تግራይ ሎሚ ናይ ዘقنه ዝነውሕ ውድድር ተሳሊጡም እቲ ውድድር 106 ኪሎሜትር ሸፈነ እንትኸውን በገሱ ከተማ ዓብይ ዓዲ ብምግባር ኣብ ከተማ መቀለ መፈጸም ተረኺቡም ኣብ ውድድር ረባዓይ መድረኽ ቱር ትግራይ ተቀዳደምቲ ኣግበ ሓሊፈን ክሳብ ዝነውሕ ዓቀበት መንወ ዝሓኩራ ተቀራሪበን ዝጓዓዛ ነይረን ኣብቲ ፈታኒ ዓቀበት መንወ ግና ተቀዳደምቲ ኣብ ተፈላለየ ጉጅለታት ተበታቲነን ኣብ ማርያም ቆራሮ ኣብ መበል 29.64 كيلومتر فلما نايز علت فولات عقبت استخايد انتخون أمونغو سلسة تقررمتي مالتون تجيك حساي كامسفن اندستريال انجينيرنج مراويت حدش كاب ترانس إثيوبيا كومون سركالم تايك كاب مقلة سبع عندرتا قلبي السحاب نحن أكايدن كاب عقبت منو فنتي حنز وطا اتن تقررمتي سجيك حساي قدامي تموت أدما 10 تخلتنت بي أمزجبام مرهويت حدش شوعة نتبي رخيبام سركالم تاير ما حموت نتبي أتحفام أب مونغو هاجر سلامن على عسان أب مبل 50 كيلومتر نتيشو 1 كيلومتر أب سخايدة فلماي وردر ميدا فولاتا بتمثالي تجيك حساي مرهويت حدش سركالم تاين بقدم صعب كاب قدماك ساب سلسة درجة بمحاس تعويتن كاب عقبت منوات حزن أب قدميت خوينن كمرحزو على زن بشكلتنياتات أب سطح قول تدخل أب مبل 7 كيلومتر أب تسالت خلاي وردر ميدا ولا تاون سجك حساي تعويتام مراويت حدش خلع درجة بمحض وردرا زازيمام سركالم تايون بتماسالي سلسة درجة وزيام عقبت قرقباب موصاب أب جاف رومانات موسو أمبل 7 نتوي حدش 1 كيلومتر أب سسالة خلع وردر عقبت ولاتا زعلت بتماسالي كاب عقب منوات حزن كمرحزو على بشكلتنياتات سجيك حساي مراويت حدش سركالم تاين بقدم صعب كاب قدماك ساب سلسة درجة بموصاب تعويتن أتي حدا 206 كيلومتر وشفنا وردر ربع مدرخ تور تግራይ مزازميو أب أفدق حول سماعتات تخون حزون تجيك حساي كاب مسفن اندستريال انجينيرنج ابناي مودات ابولاتا بلعل صبلتا تعويتام مرهويت حدش كاب ترانس إثيوبيا خلع درجة بمحاز وردرا فتصيمام سركالم تايه كاب غانتا مقلة 7 عندرتا سالسة درجة حزام سجيك حساي مرهويت حدشن سركالم تاين كاب عقبت منوات حزن أستات 7 كيلومتر يتوردر مريحنوين بشكلتنيا سجيك حساي بحفشاو نتوي بعقبتن ميدا فولاتان أو كلهم بمعوات نأدا رخيبالام بغانتاون غانتا مسفن اندستريال انجينيرنج أبكرميت خوينا تمرحلام بموالاينت بانك وغاغنن فابريكا لسوس مستموحان زكايا زلو وردر بشكلتا تور تግራይ تقرارمتي كاب كتما شرارو جميرن كساب كتما مقله زبصحه 364.1 كيلومتر تጓعيزنين توردر قدام عرفتي بمغبار سنبت 80 كيلومتر شفن وردر زور كتما بمكياد مفصمتا كراكبيم تحرت وردرنا بستوهابريتوتات كنسجر كلنا تقدادمتي بشكليتا نزقصل وردرات حجزن عقم كم زرخبا غليصان الله حزون قبر እግዚአብሔር ሳደለ أودر بشكلتا تور تግራይ ዝናድ ምቅስቃስ ከሪያ ዝቀነያ መራዊት ሓድሽ ካብ ትራንስ ኢትዮጵያን ሰርካለም ታየ ካብ መቀለ 7 عندرتان እቲ ውድድር ዓቅመን ንክፍትሻ ከም ዝሓገዘን ይገልጻም በቀጻነት ኣብ ዓለም ለኸ ውድድራት ብሉጽ ውጽኢት ንምምዝጋብ ከም ዝጽራውን ይዛረባም እቲ ውድድር ከም ዝቀነያ ያው ፈታኒ ነይሩ منو خمزنو ويحق لوريد ناين فلت يصبق نيرو يا كم مجمرة جميرة وعينا يينا ውድድር በጣም ፈታን ነይሩ كان سالساي وصيه دسيرني وانا اسلطاني غانتا بشكلتا دق انستيو مسفن اندستريال انجينيرنج تከሰተ ራሁንን ዋና ካይር ስራሕ ክለብ ስፖርት ትራንስ ኢትዮጵያ ያሱ ወልደትን ሰን ኣብቲ ውድድር ተቀዳደምቲ ዘራዩ ብቃዓት ተስፋ ዝፍ ከም ዝኾነ ይሕብሩም ተካእቲ ብሉጻት ስፖርት ሜታት ደቅ አንስትዮ ኣምፍራይውን ትኩረት ገይርሉ ክስራሕሉ ከም ዝግባእ መልእክቶም ኣመሓላሊፎም ውድድር ብጣዕሚ ፈታኒ ከም ትራኻየውን ተናይ ደገ ጋንታ ያው ቲ ቁልቁሊ ሜዳይ ብጣዕሚ ናፍጠኖ ስለነበራ ዳርጋ ፋታይ ኖረን ውድድር ከም ትራኽሞ ዝሓየለ ይነይሩ 15 كيلومتر نعاقب ينوصل لهم عنتنا بتاع فتانيو تودر صبوي بحكي
ጠቅላላ ተውድድር ትረተሎ ደቅንስቲ አምዚ አይነት ውድድር ምካዱ ጽቦይ ፈታኒ እዩ ክለም ምናሰን ግን ጽቦ ይኾነ እዩ ትለሎን ዓቅም ግን ተና ኬንያ መምጻኑን አማን ባላ ጋንታ መምጻን ናይ ዋዕሉ ሓደ ነገር ተማርናየ ነገር ነው አሜዳይ አው ቁልቁለቲ ሳተን ጽቦ ያን ዝውራ ለቀጻላይ ደረጃና ደቅንስቲ ውድድር ለሐሸ ደረጃ ከመጽ ይخيل الامنت ይለለኒ ዳይና ዳንኤል ወልደ ገብርኤልን አባል ውድድርን ስነ ስርዓትን ፌደሬሽን ብሽክልታ ትግራይ ምስግና ገብርኤልን በወገኖም ጽቡቅ ልምዲ ሰርኸውሉ ውድድር ከም ዝኾነ ብምሕባር ክስሩሕ ዝግቦም ክፍተታት ዝተረኣይሉ ውድድር ከም ዝኾነውን ይገልጹም ድር ካብ ሸራሮ ጀሚርና ለማዓንት መቀለ አቲና ኔና ያው ብዙሕ ፈታነ ቦታታት ሜዳ ዓቀብም ብዙሕ ፈታነ ቦታታት ይነሩ ተንክለባተውን ካብ ቅድም ከዚ 3 ነበራ 4 እየን ኮይነን እና ተውድድር حريف ነይሩ ያው ዝሮዝሮ ተውድድር በሐፈሻ ግን ኣብ ሰዓቱ ክትሪእት ለኻ አቨሬጅ ሰዓቱ በጣም ጽቡቅ ካፍቱ ለነበረ ካፍቱ ለሐለፈ ዘን ቲም አማኒ መምፀን ለውዓሎ በጣም ዓዊ ነገር ተውድድር ልውን ክፈጥን ገይርዎ حريف ሰዓታት ይሉ ጽቡቅ ውጤት ካብ ሸራሮ ጀሚረን ስጋ ዓብዚ ጽቡቅ ፍክክርን ጽቡቅ ጾታ እንዳርአያና መጽየኔን ስለዚህ በክልልና በሙሉ ካብ ሚዲያ ጀሚሩ ስጋ ክልል መንግስት ስጋ ህዝቢ ጋንታ ወሰኽ ከም ዘድለ ደቅ ተነስትዮ አሪና ለተውድድር ማለት እዩ ካብ ኬንያ ዝመጸት ጋንታ አማኒ ኣብቲ ውድድር ምስታፋ ነቲ ውድድር ድምቀት ካብ ማህባብ ተወሳኺ ልውውጥ ተሞክሮውን ከም ዝተቀሰመ ተሓቢሩም ናብ ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዝጥምት ጉዳይ ክንሰግር ከለና መበል 21 ሶመን ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ቀጽሎም ተኻይዶም ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ምስ መቻል ኣብ ዘካየደት ጸወታ ባድን ባዶ ተፈላለያ እታ ጋንታ ካብቲ ዘላቶ ደረጃ ንምውጻእ ዓወት ከተመዝግብ ግና ሕዝውና ይኻለትን እትጻወታውን ብዙሕ ፈተነ ጎል ዘይተረይሊ ነይሩ መቻል ግና በፈላሞት ደቃይቅ አግዳሚ መልስላ እዩ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት በነዋሕቲ ኳሳሱ መሊስኻን ምጥቃውን ፈተነ ዝገበረት ለጸወታ ነይሩ ድሕሪ ጸወታ ናብ ዝተዋበሪቶ ክንሰግር ከለና ስልጣን ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ጸጋይ ኪዳነ ማርያም ተጠናኺርና ንምቕራብ ኣብ ጻዕርለና ከቢድ ጉድለታት ግና ይረየናሎ ናብ ዓወት ንምምላስውን ክንጻሪና ክብሪቶን ትባ ስልጣን ጋንታ መቻል ዳንኤል መስፍን በወገኑ በተኸታታሊ ጋንቶም ጎል መቁጻር ከም ዘይኻለትን ነዝን ምሓሽ ከም ሰርሑን ተዛሪቦም አሉ ኣብሶም እዚውን ጸወተን ዘካይዳ ጋንታ ትግራይ ስሑል ሽረን መቐለ 70 እንደርታን ከም ዝተሰዓራ ዝከር እዩ ነትሊ ጋንታ ኢትዮጵያ መድን ብ35 ነጥብ እንትመርሖ ኢትዮጵያ ቡናን ሃዲያ ሆሳናን ብ32 ነጥብ በጎል ተፈላለየን خلاين سالساين درجة يركبا مقالة 7 درجة ب22 نتبي مبل 13 درجة تركب غانتا تاسحول شرن والوالي يونيفرسيتي عديغراتن اب حديقا مراد يركبا زينة سبورت تلفزيون تقرأ بقد تم مكتال صنعكم زنابركم سنة مكتال مسجنة زايد ونيقني الله بروح مشات